نی ما گوں شمئے چاپاں دعوت دیاں واجہ ظفر کریم ءَ کہ بیا شعر ءَ بوانی۔ واجہ ظفر کریم۔ تئی شکر و ہزار منت، تئی شکر و ہزار منت، زندگ کو دل ءَ مئے۔ تئی شکر و ہزار منت، زندگ کو دل ءَ مئے۔ تو کشت و نمیراں کت نازاکیں سبا مئے۔ او زندگیں راجانی بامرد نبنت بیگواہ، راج دفتر ءِ تاکانی ہون استاں گواہ مئے۔ دگہ لہتے شعر سبا ءَ ندر کناں کہ تئی یات ءَ من چہ دل ءَ لگوشاں، تئی یات ءَ من چہ دل ءَ لگوشاں، دل ءَ نہ منت۔ تئی یات ءَ من چہ دل ءَ لگوشاں، دل ءَ نہ منت۔ کدی کہ لوٹ ات ترا شموشاں، دل ءَ نہ منت۔ دل ءَ نہ منت تئی زانت و فکرانی بے تواری۔ دل ءَ نہ منت تئی زانت و فکرانی بے تواری۔ ستم کہ لوٹ ات دپ ءَ بدوچاں، دل ءَ نہ منت۔ اگاں کہ منت جدائی ءَ تئی غزل نویسگ، اگاں کہ منت جدائی ءَ تئی غزل نویسگ، بچنڈ ءَ مرگ ءِ سگار ءِ ٹپاں، دل ءَ نہ منت۔ غزل ملور و ابیتک انچو گوش ئے جنوزام۔ غزل ملور و ابیتک انچو گوش ئے جنوزام، پر آئی سالونک ءَ در بگیجاں، دل ءَ نہ منت۔ غزل ملور و ابیتک انچو گوش ئے جنوزام، پر آئی سالونک ءَ در بگیجاں، دل ءَ نہ منت۔ جہان ءَ منت تئی ڈیل ءِ سارت و سکٹی من ءَ۔ جہان ءَ منت تئی ڈیل ءِ سارت و سکٹی من ءَ۔ ترا گوں من مردگاں بہ لیکاں، دل ءَ نہ منت۔ ترا گوں من مردگاں بہ لیکاں، دل ءَ نہ منت۔ تئی فکر ءِ مچ ءِ اے شلیں کنٹگ دل ءَ را سمباں۔ تئی فکر ءِ مچ ءِ اے شلیں کنٹگ دل ءَ را سمبنت۔ اے گونگ ءِ کرزان و ہوشم سوچاں، دل ءَ نہ منت۔ تئی کرد و شعر ءِ ستا ءِ مدعا اے لبز ءِ ڈکال۔ تئی کرد و شعر ءِ ستا ءِ مدعا اے لبز ءِ ڈکال۔ گوں ہشکیں ارپاں ترا بہ ساڑاں، دل ءَ نہ منت۔ ہدوک ءَ راج ءِ، سروک ءَ راج ءِ، گنوک ءَ راج ءِ۔ ہدوک ءَ راج ءِ، سروک ءَ راج ءِ، گنوک ءَ راج ءِ۔ مروکیں من مردمے بہ لیکاں، دل ءَ نہ منت۔ آ ڈیل غزلیں، غزل غزل بیت، غزل گوشوک ءِ۔ گڈی شعر ءَ، آ ڈیل غزلے، غزل غزل بیت، غزل گوشوک ءِ۔ غزل دیار ءَ غزل بلکاں، دل ءَ نہ منت۔ تئی یات ءَ من چہ دل ءَ لگوشاں، دل ءَ نہ منت۔ کدی کہ لوٹاں ترا شموشاں، دل ءَ نہ منت۔ اگاں اجازت دئے، یک کسانکیں نظمے ہم گوشاں۔ ایشی سرحالیں من و تو۔ گوشکے در کپتاں وہدے شوہاز ءَ، ماں کوہ و لداں، ماں ڈن و ڈگار، ماں سبزگ کچگ بازار ءَ، استین ءِ پراہیں پاناتاں، ماہ ءِ دیار ءَ، گورم تیاب، پل و گلاب۔ در کپتاں وہدے شوہاز ءَ، من کوہ و لداں، ماں ڈن و ڈگار، ماں سبزگ کچگ بازار ءَ، استین ءِ پراہیں پاناتاں، ماہ ءِ دیار ءَ، گورم تیاب، پل و گلاب، اوب و شبو مسکیں دن، چات و کور چاتانی بن، نیلیں زرانی جولانکی، ٹوہیں شپانی بے وانکی، زلف و رک و چمانی گولت دنیا بالادے، پولت مجلس وش نیادے، ہر در کپتاں وہدے شوہاز ءَ، ہر چار گورا ما چاراں کت، نز آراں کت، ہر چیز ءَ را فکر ءِ آس ءَ سوچاں کت۔ در کپتاں وہدے شوہازا، ہر چار گورا ما چاراں کت، نز آراں کت، ہر چیزا را فکر ءِ آسا سوچاں کت۔ ارمان کہ سد، ارمان کہ چو سد ارمانی، من کہ منارا شوہاز ات۔ ارمان کہ چو سد ارمانی، من کہ منارا شوہاز ات، ماں جند ءِ گواڑگیں ہنکینا من چو کچکا را شان ات۔ ارمان کہ چو سد ارمانی، من کہ منارا شوہاز ات، ماں جند ءِ گواڑگیں ہنکینا من چو کچکا را شانا، من چو رسترا بیمناکا۔ من چو رسترا بیمناکا، واہگ مینتگیں کرسان ات، سل ات، سلی ءِ دیمپان ات۔ من کہ منارا شوہاز ات، کینگ کنت ءِ ارجان ات، اے راہ سراں تو ہم گوں من در کپت دچار۔ اے راہ سراں تو ہم گوں من کپت دچار، تو قرآن ات، تو کعبہ مندر بھگوان ات، من سل ات، تو چو سلاہ ات، پاک ات چو کہ اللہ ات۔ ایر کہ کپتاں تو ءِ تہا افسوس بلے اودا ہم من موجود ات۔ افسوس بلے ایر کہ کپتاں، ایر کہ کپتاں تو ءِ تہا اودا ہم من موجود ات۔ در کپتاں وہدے شوہاز۔ History maker Balochi.